مڑاداریں چاروکاں، اے ہستیں اورماڑہ ہوٹل ایں۔ ادا واجکار دست شودگ ایں۔ اے ہوٹل تہ ایں۔ اے ادا ورگ اڈ کنگا ایں۔ اے ورگانی جاگہ ایں۔ باریں صفائی ہا نہیں۔ ادا چون شودنت۔ اے بٹاں، اے مرگاں، اے واجکار ایں۔ اے چائے والا ایں۔ ادا آپ ہم چارے۔ ادا اے چائے والا چارے۔ اے آپ ایں۔ ادا چائے۔ اے مردماں ورگ ورگ دیگا ایں۔ اے آپ ایں۔ صفائی حیال ایں۔ اچھا۔ اے ہستیں، ادا زر گرگا ایں، پیریگیں نانا دیگا ایں، ادا چون رش ایں۔ ورگ۔ ادا ما جست کنیں، واجہ ورگ چون ایں شمئے؟ واجہ ورگ شر، ورگ سک مہنگا ایں واجہ۔ اے صفایاں؟ ہاں؟ صفایاں؟ ما وہ چمانے کو ندیستا، ما بس مسافر ایں، مسئلہ ہوتا کہ صفایاں خراب ایں، ما ورگ ایں نہیں۔ ہاں۔ بلے ہمے آپ باز خراب ایں۔ آپ سور ایں، بالکل آپ سور ایں۔ ادا جی منی واجہ۔ آئی منی گپا ہم نہ بگو، منی گپے وجہ چی تو منی روزی سرا اوڑ کنگا واجہ؟ من تئی روزی سرا چے نہ کنگا آں، ادا تو بلے بچار تو مردماں دیگا یا گوک پساں سے آپ دیگا ہے؟ سر آپ انو اے واجکار ایں، اے واجکار ایں جندے۔